दिन ये आए, बार बार दिल ये गाए, तू जिए हजारों साल ये मेरी है आरज़ू। Happy birthday to you, happy birthday to you. السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D O news ۽ اوهان آهيان وزير انڙ. پريس ڪلب نائو ولي مدي صدر يوسف رند جي 38 سالگرهه پريس ڪلب نائو ولي مدي سٿ طرفان ملهائي وئي. پريس ڪلب جي خزانچي اعجاز علي سنگرا ۽ پريس ڪلب نائو ولي مدي صحافي ۽ اڳوڻي صدر ظفر علي چانڊيو، صحافي عبدالله رند، صحافي لالا خالد اوٺو ڪيڪ ڪاٽيو. انهيء موقعي تي پريس ڪلب نائو ولي مدي صدر يوسف رند خطاب ڪندي چيو ته پريس ڪلب نائو ولي مند هر دور ۾ مزاحمتي ڪردار ادا ڪيو آهي، جنهن ڪري پريس ڪلب نائو ولي مند سنڌ جي بهترين پريس ڪلبن ۾ شمار ٿئي ٿو. جڏهن ته H R G D news جي اسپيشل رپورٽر يوسف رند کي پوري H R G D news جي ٽيم طرفان به لک لک مبارڪون.